تاں ما جستاں چہ شروع کناں کہ شعری کارست چی یے؟ آئی ءِ ارزشت ماں شاعری ءَ چی انت؟ بلوچی کلاسیکل شاعری ءَ چونیں شعری کارست ساچگ بوتگ و مبارک قاضی ءَ چونیں کارست ساچتگ؟ و قاضی ءَ کلاسیکل شاعری ءِ تہا کجام کارستاناں زرتگ و مئے دیما آرتگ انت؟ کلاں پیش شعری کارست ءَ گیشینیں۔ شعری کارست یا شعر گوش ہما انت کہ آ ہر وھدا شعر ءِ تہا گپ جنگا انت۔ مطلب شعر ءِ تہا مدام یکے ہست، آ شعر ءَ را گوشگا انت و یکے گوش دارگا انت۔ کدی گوشداروک ہمے کارست ءِ جند انت، کدی دومی مردمے و کدی وانوک انت۔ مثال ءِ ہبرا، ارزنیں ریکاں مبارک چادرے لمبا ببند، ناگتاں مید ترا مستانی ءِ جستا بکن۔ ادا دو کارستاں، یک کارستے گپ جنگا انت و یکے گوش دارگا انت۔ مثال، یکے گوشگا انت کہ مبارک، ارزنیں ریکاں چادرے لمبا ببند، ناگتاں مید ترا مستانی ءِ جستا بکن۔ نوں چوش اوں بیت کہ ادا کارست یکے تھنا نشتہ و جیڑگا انت، جاگہ یا روگ ءِ واسطہ کہ جیڑگا انت، گڑا وتارا وت گوشگا انت کہ ارزنیں ریکاں مبارک چادرے لمبا ببند، ناگتاں مید ترا مستانی ءِ جستا بکن۔ مطلب شعر ءِ توکا مدام یکے است کہ گپ جنگا انت۔ او اے لازم نہ انت کہ شعر ءِ تہ ءَ کارست الما انسانے بہ بیتیں۔ شریں کارست، مطلب شریں شاعر بے جان ءَ گنگدامانا انسانی صفت داں۔ مثال ءِ ہبرا، تھنا من پنچ شش ءِ روچ اڑاگ ءُ پش کپتگاں، جاہ پہ جاہ، منزل پہ منزل سر جناں، ہچ نہ گنداں مہروانیں مردمے، اے خدا۔ نوں اے شعر ءِ توکا کیا گوشاں، تھنا من پنچ ءِ روچ اڑا پش کپتگاں، اے من ہما شعری کارستیں کہ شعر ءَ را گوشگا انت، مطلب ادا شعر ءِ کارست اشتری، جانوری پریات انت و گوش داروک ادا وانوک انت۔ یک، مطلب یک کارستے شعر گوشگا انت و یکے گوش دارگا انت۔ نوں جست اش انت کہ مبارک قاضی ءَ چونیں کارست ساچتگ؟ واقعی اے کارست بلوچ انت، بلوچ ءِ زمین ءِ سرا ترگا انت یا کہ درآمد انت؟ ایشی ءِ گیشینگ ءَ پیسر ما کلاسک ءَ چاریں کہ کلاسیکل شاعری ءِ توکا شریں کارست، جوانیں کارست کجام انت کہ کلاسک آ شاعری ءِ سرا فخر محسوس کنت۔ نوں یک شعرے دیما کاریں یا یکیں شعرے و ایشی ءِ جتائیں جتائیں کارست انت۔ شعر ءِ پشدر، کمبر ءِ میتگ جنگا گپتگ و شعر ءِ تب جنگی انت و حالت یکین انت و کارست دگر انت۔ نوں اے حالتانی توکا کجام کارست چون جیڑگا انت؟ اولی سرا کمبر ءِ جنے کارست ءَ زوراں، کمبر ءِ جنے۔ کمبر، ہیال کن من دلا، یک ہپتگی روچ گوستگ ات، سیر ءِ دو پنچ روچ نہ بیت، دست ءِ انی دور نیاں، سیر ءِ گدوں پولنگ نیاں، تو اشتگ ءُ جنگا روئے۔ اے یک کارست بو مئے دیما اتک۔ نوں دومی کارست کیت انت، کمبر ءِ پت انت۔ آئی ءِ گالوار ءَ چاریں کہ نزوریں یا تمردیں۔ کمبر، ہیال کن من دلا، ما کچری ءَ اتکگیں، ٹگاں ملکاں دگہ دنگ وراں، تو اشتگ ءُ جنگا روئے، مارا کئی باہوٹ کنئے؟ دو کارست بوتاں۔ نوں سیمی کارست ءَ کائیں۔ کمبر ءِ مات ءِ گالوار ءَ چاریں۔ بندیگ بیایانت گر پدا، نندنت منی کل ءِ دپا، دیوان ماں شاہی کاپرا، بندیگ گوشو کنت کناں، تئی کوش ءِ توسیپا کناں۔ پیراں دوبر ورنا بیاں، کبرا پہ آلوت براں، موتک ءِ بدل نازینک جناں۔ نوں ما بچاریں مئے دیما سے کارست ات، یکی کمبر ءِ پت ات، جن ات او کمبر ءِ مات ات۔ نوں کمبر ءِ مات ءِ کارست ءَ کہ تو بچارے، آ چہ کمبر ءَ گیش بلوچ ءِ ننگ، بلوچ ءِ ناموس، بلوچ ءِ جنگ ءَ را گیشتر ارزشت دئیگا انت۔ بلے کمبر ءِ پت ءِ او جن ءِ کہ ہما گالوار انت، آ نزور انت، آ کمزور انت۔ پمیشکا بلوچ وانوک یا کہ بلوچ کدی کمبر ءِ پت ءِ یا جن ءِ سرا پہر نہ بندیت، آئی ءِ مثالاں نہ داں۔ بلے آ مدام کمبر ءِ مات ءِ مثالاں داں، پہ شانی آئی ءِ مثالاں دنت و پہر بندیت۔ و اے سرجمیں شعر ءِ توکا ہما وھدا کہ کمبر ءِ مات کہ گپ جاں، شعر ءِ جان انت۔ پرچا کہ شعر ءِ اصل چیز کارست ءِ تمردی، کارست تمرد بہ بیت، بہادر بہ بیت، آئی ءِ گالوار کہ است انت، تمردیں گالوارے بہ بیت۔ نوں ما چاریں کہ قاضی کارست کہ ساچگا انت، گڑا قاضی ءِ کارست نزور انت، کمزور انت، بزدل انت یا کہ تمرد انت۔ مثال قاضی ءِ شعری، بالاچ ءِ تو بیرگیریں، تئی بالاد ءَ من زاناں، تو کمبر ءِ آسا جتگیں سبزیں سگارے، یک رندے برو دور، برو دور، برو دور، بلے پدا واتر کن، اے بزگیں راج ءَ دگہ بالاچ پکاریں۔ یا کہ قاضی ءِ شاعری ءِ اے کارست ءَ را بچار کہ چون محکم انت۔ کئے منی درد ءِ سمند ءِ آسکی دوراں داشت کن، ترانگانی جنگل ءَ من چو پلنگ ءَ سستگاں۔ اے کارستاں کہ چو تمرد انت۔ نوں گپ اش انت کہ مرچی دور ءَ وھد بدل بوتگ، بلوچ ءِ سیاسی ءُ معاشی کہ جیڑہ استاں، آ اوں بدل بوتگاں۔ مرچی کارست ءَ ایوکا تمرد بوگی نہ انت، دلیر بوگی نہ انت، بلکہ دلیری ءِ ہمراہی ءَ آ کارست ءَ را، شعری کارست ءَ را دانا ءُ شیوار بوگی انت۔ زیکیں کلاسک ءَ چون کتا بلوچ ءِ آئیڈیل کلدار ءَ گشینت کہ بلوچ اش انت۔ مثال آ گوشی کہ شعراں ہما مرد گوشنت کہ وت مویری دعوا گراں۔ بزاں شاعر ءِ قد ءَ را گشینت کہ شاعر ءِ قد ای وڑیں کہ شعراں ہما مرد گوشنت کہ وت مویری دعوا گراں۔ نوں مرچی بلوچ شاعر ءَ را ایوکا زلپ نازینگی نہ انت، بلکیں کلاسک ءِ ہما کہ روایت کہ استیں کہ قد ءَ را گشینگی، آئیڈیل بلوچ ءِ قد ءَ را گشینگی، اے روایت ءَ را، اے ہمے تسلسل ءَ را برجم دارگی۔ نوں مبارک قاضی ایوکا شعر گوشگا نہ، بلکہ ہمے تسلسل ءَ را برجم دارگا انت۔ پمیشکا قاضی وتی کارست، قاضی کارست گوشی کہ دو چراگ ءِ اپ کنگ ازمے نئی، بے ہمائیں کہ روچ ءِ بالادا کشی۔ مطلب اش انت کہ قاضی آئیڈیل بلوچ ءَ را گشینگا انت کہ اے وڑا بوگی انت۔ نوں چہ کلاسک ءَ ما دو شعر زوریں۔ دوئینانی کارست ءَ چاریں کہ کارست چون آں۔ یک کلاسک ءِ شعرے کہ کس گبری پہ گاریا نیلی، من وتی آریپیں پت ءِ بیرا چون کلاں گوں دژمنیں مرداں کہ بیر منی چمانی تہا گرداں۔ نوں ادا ما بچاریں کہ اے کارست کسان انت، تنینگا نوکریش نہ انت، بلے تمرد انت ءُ تمردی گالوار ءِ ہمراہی ءَ آئی ءِ گالوار ءِ تہا دگہ پہرے مان انت۔ نوں اے شعر ءِ دیما ما قاضی ءِ یک شعرے ایر کنیں، کسانی چونڈے۔ بلے منی پت، چی بری وھدے کہ تو سر گرے ملکا، روے در ملکی بازاراں، بگندے تہر تہریں دروشماں، بیال مبے اچ من کہ ای رندی تئی بچا تہنا یک کلاشنکوپے درکاریں۔ ہمے وڑا قاضی ءِ کارستیں، اے کارست اوں کسان انت، تنینگا نوکریش نہ انت، بلے اے کارست چو بالاچا تمرد انت۔ نوں گپ اش انت کہ سرظاہرا اے شعرا ءُ آ شعرا دور دورگ یکے گوں تعلق نیست انت۔ چار ءُ شبین دگرنت، شعری زبان دگری، دور دگری ءُ شعر ءِ قالب دگری۔ بلے یک چیزے یکین انت، آ اش انت کہ کارست انت، کارست ءِ تب یکین انت۔ قاضی سجیں چیزاناں بدل کنگا انت، بلے تبا را بدل کنگا نہ انت۔ مثال اگاں قاضی ءِ کارست بگوشی کہ تئی بچا را تہنا یک ٹچ موبائلے درکاریں، گڑا اے گونڈو لس گونڈوے بیتیں، لس کارستے بیتیں، اے شعر ہما روچا مرتیں۔ بلے یک لبزے پوریں شعر ءِ جانا دارگیں۔ پرچہ یکیں لبز کارست ءِ تبا را گشینگیں، کارست ءَ را ہمے گونڈو ءَ را بالاچ کنگا انت۔ نوں گڈسرا قاضی ءِ دگہ یک شعرے چاریں کہ قاضی اودا شعر ءِ درسیں چیزاں زورگا انت، تبا را بدل کنگا انت وھد ءِ حسابا۔ مثال، آنی منی ساہ ءِ بدل، آنی منی ارواہ ءِ بار، آنی منی چمانی نور، آنی منی زرد ءِ قرار، آنی منی گپ ءُ ہبر، آنی منی کول ءُ قرار۔ نوں قاضی ءِ شعر ءِ کارست ءَ چارے، قاضی ءِ کارست چون انت؟ آنی منی ماتیں وطن، آنی منی مسکیں ڈگار، آنی منی کوہ ءُ دمگ، آنی منی ترشتیں تلار، آنی منی زر نیلگیں، آنی منی توپان ءُ ہار۔ دوئیں شعرانی بنیادی سرحال آنی انت۔ دوئیں آنی ءَ ساڑایگ انت۔ گپ ہمیش انت، شعری زبان ہمیش انت، شعر ءِ زمین ہمیش انت، بلے کارستانی تب آ نہ انت۔ شے ءِ کارست وتی دوست ءَ را ہما چہرانک کہ دئیگا انت، آ چم، زرد، پونز ءُ ارواہ ءَ گوں بندوکی کنت۔ بلے قاضی ءِ کارست چم ءُ گوش ءُ ارواہ چہ بالاتر جیڑی، وتی کارست ءَ را زوری، وتی دوست ءَ را زرد ءُ ڈگار ءُ کوہ ءُ کوچگاں گوں بندوک کنت۔ چداں چہ زانگ بیت کہ اے کارست چہ شے ءِ کارست ءَ پگری حوالہ ءَ مستر انت۔ اے کارست ءَ یک قومی پگرے واہند انت۔ پمیشکا اے کارست پہ تژن شے ءَ را گوشیت کہ شے ءِ پیما سر نہ کشتاں مکہ ءَ، ما ہیالے زرتگ ءُ آنی کتگ۔ نوں گڈسرا گپ اش انت کہ یک شاعرے ءِ ازمی کمال ہمیش انت کہ وتی کلاسک ءَ را نوک بکنت۔ آئی ءِ ازمی روتگ چہ کلاسک ءَ آپ بزورنت، نہ ایوکا گوناپ سازی ءُ چار ءُ شبون ءُ چیدگ ءِ رنگ ءَ، بلکیں شعر ءِ کارست ءُ آئی ءِ گالوار اوں کلاسک ءَ آپ بزورنت ءُ مھکم بہ بنت۔ اے گپ قاضی ءَ شری ءِ سرا پہمتگ بوتگ، پمیشکا آئی ءِ شعر ءِ ہر کارست تمرد انت۔ مبارک قاضی ءَ شاعری ءِ سفر ءَ ہزاراں کارست ساچتگ، مور ءِ تکانسری ءَ گر داں اشتر ءِ پریاد ءَ، کودک ءَ گر داں پیرمرد ءُ پیرزال ءَ، آئی ءَ ہزاراں کارست ساچتگ، درستاں گوں آزاتی ءَ وتا درانگازتگ۔ اے کارست، شعری کارست ایوکا کارست نہ انت، بلکیں مرزبوم ءِ مجتی مساپر انت، بلوچ انت کہ قاضی ءَ زندگ کتگ انت۔ مہربانی۔